وی گھر دا مستری ہا، جینکوں اساں گھر دا پیر تے چلھ دا وٹا سمجھدے سے۔ اچھا تاں ویورز، پیٹر تھی ڳیا خراب تے مستری لڳے پن، بݨیندے پن۔ پیٹر ساݙے کوں تھی ڳیا ہیضہ۔ ہیضہ تھیوݨ دے نال الٹی مار تے سارا موبلائل ٻاہر کڈھ سٹیس۔ تے مستری وی جوش اچ آ تے اینکوں بݨیندے پن۔ کجھ تاں بݨا سٹے نے موبلائل کوں، کجھ بچا گھدے نے۔ ݙیہدے پئے ہو سارا موبلائل ٻاہر کڈھ سٹیس الٹی مار تے۔ تے ساکوں بڑا پریشان کیتے، 2 گھنٹے کنے اساں پریشان ہسے۔ ساکوں قابل مستری ٹکرے جیڑھا، تے آ تے اینکوں موقع تے بݨا گھدیس۔ ساری ٹینشن we دور تھی ڳئی ہے۔ ہݨ امید ہے چل ویسے، ولا تہاکوں ݙکھیسوں۔ جیڑھے پیٹر دوہاں مرنا پیا ہوئے، ٹھیک ہے، بند چا کرݨے پئے۔ اے قابل کھل ویندے نے۔ ٹٹدا نہیں، کھل ویندے نے۔ اچھا۔ ہاں۔ ولا انہیں کھول کوپری کوں تے ولا قابل ٹائٹ کر گھندے۔ صحیح۔ ٹھیک ہے۔ اے ہݨ تھوڑا ویل پھیرنا۔ اے فل چا ہے پرلے پاسوں۔ اے تاں ہݨ ہولے ہولے ݙیندا کھڑے ہوں۔ بیرنگ جیویں خشک تھی ویندا۔ خشک تھی ویندا سئیں۔ خشک تھیسن تاں کم بݨدے۔ سارے بلے۔ یا درواہ، سرو، پنجور، شپاک، درے۔ پاݨی آ ڳئے۔ توں چاچا کیندے دورے کرݨا ودیں؟ اچھا ویور، پہلے تاں مستری دی بڑی بڑی مہربانی، جیندے نال ساکوں بڑی محنت دے نال پیٹر بݨا ݙتے۔ میں اینکوں ڈھلا سمجھدا ہم، تاں تکڑا نکتے۔ تے ݙیکھو ہݨ زمیندار ہݨ کیا ݙیندے نے، 50 ݙیندے نے، 150 یا 30 روپے بوتل دے ݙیندے نے۔ ݙیسن تے ݙیسن، نہ ݙیسن تاں کوئی ڳالھ نہیں۔ چاہ دے پیسے ݙیندے پیوں، ولا گھر ویسوں۔ ولا مستری دی مزدوری ݙیسوں، ولا اوندی خدمت کریسوں۔ خالی اے ایویں کائنی۔ شکریہ، بڑی مہربانی، بڑی مہربانی، شکریہ۔ کیندی مہربانی سئیں؟ اپݨا زمیندار صاحب دی؟ مستری صاحب دی سی مہربانی، آئن ساݙے سݙے تے۔ چھوٹے مستری اُݙے دے میں۔ اچھا۔ اے چھوٹا مستری ہے۔ آ پٹرول دے پیسے نہیں پتر۔ واہ واہ۔ مہربانی سی مستری صاحب دی، جیندے وچوں بڑی مشکل لیانے سے۔ تے مطلب کہ ساکوں مستری ہک لبھدا نہ ہا۔ اپݨا قریبی گھر دا مستری ہا، جینکوں اساں گھر دا پیر تے چلھ دا وٹا سمجھدے سے۔ تے اڄ اوندی بڑی بڑی مہربانی۔ اوندی بڑی بڑی مہربانی ہے۔ اوں ساکوں پیٹر بݨا ݙتے عین وقت تے، اور پیٹر چل ڳئے ماشاءاللہ۔ اللہ تعالیٰ دا شکر ہے یار۔ اساکوں تاں خاص پتہ ہی کائنی چلدا ہا کہ پیٹر کیڑھے طریقے بݨدے تے کیڑھے، نویں کاشتکار بݨوں، نویں زمیندار بݨوں۔ تے مزید تہاکوں ویڈیو وی ݙکھیسوں انشاءاللہ، کاشتکاری دے لحاظ نال تے اپݨے علاقے دے ماحول دے مطابق تہاکوں ݙسیسوں انشاءاللہ۔ تے میری ویڈیو پوری لازمی ݙیکھسو، کاشتکاری لحاظ دے نال، اور کاشتکار کساناں کوں وی سپورٹ کریسو انشاءاللہ۔